نیا سال، نئی صبح، نئی امیدیں۔ ماضی سے مرتے دم تک چھٹکارا نہیں پایا جا سکتا۔ یادیں سبھی کی زندگی کا انمول حصہ ہیں۔ ہر سال دسمبر کا مہینہ ہمیں زندگی کا ایک برس کم ہونے کی خبر دیتا اور رخصت ہو جاتا ہے۔ نئے سال کے آغاز پر ہم اس پر غور کریں کہ ہم نے اپنی ذہنی، جسمانی، روحانی اور سماجی صحت پر کتنی محنت کی، اپنی تعلیم اور پیشہ ورانہ ترقی کا کتنا خیال رکھا۔ وقت کا پہیہ ہر دم چلتا ہی رہتا ہے، صبح ہوتی ہے تو شام بھی ہونی ہی ہے۔ اس کے ساتھ ساتھ انسان کی زندگی سے ان کے دن اور سال بھی کم ہوتے ہیں۔ آئیے یہ عزم کریں کہ ہم اپنی ہر طرح کی ذمہ داریاں مکمل ایمانداری سے پوری کریں گے۔ صفائی ءِ، مہنگائی آسمان ءِ، بے روزگاری عام ءِ اور مخلوق مرچی تو بچار سولرائزیشن بوتا، کسانانی زندگی تباہ ءِ، آ زمیندارانی تا تو نو مرو باغبان ءَ برو، نالا برو، اے گوشگا کہ بھئی ما زراعت ءِ تو پنجاب آ برو، پنجاب ءِ تا بہترین کارکردگی لے گئے، بلوچستان ءِ تا تئی تباہ و حال ءِ کنڈا ءِ، زمیندار تباہ ءِ، بجلی و خضدار آ را نے، ما بجلی ءِ خضدار پسماندگی ءِ تا پہلا نمبر آتا 2025 آ۔ خضدار ٹی خاص او کہ دا 2025 سال گزرینگانے، داٹی کوئی عملاً عوامی بنیاد آتا زیہا کوئی خاص و حکمت عملی، خاص و کارکردگی کاریم متنے۔ ترقی کوئی ہچ افک۔ اگر نن ٹاؤن کمیٹی ہرن، سیوریج نا معاملات آتے ہرن، صفائی ہرن اور ٹاؤن نا مشینری تے ہرن، تو حساب آ دا ٹائما مکمل کرپشن نا نظر مسنو، کوئی خاص افک، صرف فوٹو سیشن اور میٹنگ آتے اسکا محدود۔ اوکان علاوہ اگر نن امن و امان ہرن کہ امن و امان بھی خاص افک، اوکان علاوہ کہ نن پین اگر گڑاتے ہرن داڑے مہنگائی مسنے، بازار ٹی غریب آتا سل تے خلنگ ٹی او، داتا زیہا بھی کوئی کہ ہرا کمیٹی ارے او بھی خاص ہچو کارکردگی کننگ ٹی افک۔ پروردگار عالم سے دعا ہے کہ آنے والا سال پوری انسانیت کے لیے امن، سلامتی، بھائی چارے اور باہمی ہم آہنگی کا پیغام لائے اور خوشحالی کا سبب بنے۔ رپورٹ مرتضیٰ بلوچ، وش نیوز، خضدار۔